سلام سلام دق عبيت واي ناتشانالي بيتسب حمينيكم دحنا لكم عن السلامية نسخاتم لما سلام كتكونوا ونتمنخو لو معتي كم تطرقوا لهم دس هيبلي زبوتا بتعمي دس لبل أزي أب لاجيو مخنياتو بزحات حواتي أب لاجي أمسلنا ميتر وعكاري زوركمني لو معتي أنا خا حساكم تقبيله مسقوط رسلكو سدس بوتا على الشوات يحيزلكم مسئله كم تقول لجزيلو لجين زات channel زي حدث تسخونهم شير لايك سبسكرايب مقبار بيتسوونو بيتسبي يسخونهم دما لايك شير ناغوركم كتاعتو بتحتنا حتيت مكنياتو لزي حداقلك مسئ بزو حساب سلازلو اندحر سب كوريو خوينو دما نسخاتهم لايك شير ناغوركم كتاعتوهم مالتيونا بوتا بدا عم يزلو نسخاتهم قاع كيملطهم سلسته بوتا አለው አብ አዳሃ ክልተ እንደገና ድማ አብላጭለ ሓደ ቦታ አለው ማለትዩ ስለዚህ ሓበሬታ ንገርና ብዙሓት ሓዋታይ ተማኽራን ይኽን ምክንያቱ አውዝ ኮመንት ልረአኹ አነ አስፋል ሓፍትና እስካብ ክልተ ነጥቢ አብላጭ ይርከብዶ እስካብ ሓደ ነጥቢ 8 ይርከብዶ ትብል ሓዋታይ ብዙሓት ኣለኽን ማለትዩ أنا كل جزء البلكن بوت أيزوسنو حدا نتوشو متى يركب يمقالة جين خاء اسكاب خلتنا سلسته اسكاب خلتنا أربعة بدن بغير خا يركب مهناتو اسقاس بوت أيزوسنو يلكم يو بوتا فزي أبزان يوم نسرح بوتا له عندنا دم نايمون وريا له بزح عين السلزلو اسو بوت أيزوسنو يلكم يا سلزي أما قلب لا ترى ما تحزرهم مسألة هو عبز أرجع الحازتيا حدا بوتا 140 كاريل شو بوت إني عملتيه كي تملتلهم ያው ክርክር አለው እዩ ብዙአን ልወል ሆ ወለ ሆነ ንሳቶም ወን ክርክር አለው ይሎም ንዮም ስለዚህ ሁሉ ለማለ እዩ ሕጋው እዩ ካርታና አለ ሓዘይ አብልኮንኩም ኮይንኩም ሰው ተዝሪኡኩም ምክንያቱ ዘይ ነባር ሕስተ ሆነ ዕዳ ወድ ዕደና ድማ ይውል እዚ ሰፈር ረይዎ እዚ ሰፈር ማለት እዩ ቪዲዮ ገይሮም خاريጾም ሊኦም ለይ ረይዎ በጣም ይደስል ስለዚህ እዚ አብላጭ እዩ እንደገና ዛ ሒዘያ መጽያን ይሁን 140 ካር ኮይኑ ነፃ ቦታ እዩ ባዶ መሬት ማለት እዩ خلاي نجار أبصر قال حذيو نايسرح بوت أي مالتيو دحراي جزا سرحهم كونهم كتكاريوت خليهم عندنا دما سرحهم لو علهم هنا تدلكم الدخدان تدلكم لكل نجار بقى لكل نجار ستأكم يا زبوت هذه أمالتيو ያው ዋጋኸ እንደውል ዋለውን ተልኩምኒ ያው ክርክር አለው ይይሎምኒ ግን እስካው ቀልተነጥብ ሸውዓተ እየምሉን እንደው ማለት ይላየ ያው ክርክር አለው ይክትከራኸሩ ተወርዱ ወጥቆሊሁም ቢያንስ እስካው ቀልተነጥብ 5 እስካው ቀልተነጥብ 6 ግድን ይምኩ ስለዚህ ክርክር አለው እዩ ኢሎምኒ ነው ማለት ዩ እስካው ቀልተነጥብ ሸውዓተ ይውል ዋለው ሕዋተይ ማዕራይ ተኸራኺሩኩም ሓደ ሰብ እንድሕር ተኸራኺሩ ግድን ክገዝኡ ኮይኑ جدد سب حزوك كراخريو معناته بعد جزر ولا أيقوني بعد جزر سكاب 3 مليون ويدو 3 نت انتيلسي احنا لقينا جما خوينا كنجزء يبلنا تخراخرنا اسنادنا وعل اسرنا انا انبلو مالتو سلازي انا اتو حبريتا دم صلهم كل جزيه حقاو تقوينو حقاو ايو لي حقاو تقوين دما اي حقاو ايلا اتو واغا لنقنس سلازخد اتو كارتا لحازه كل ነገር ለማለአ ተቆይኑ حامل ለመቀለ በቃ አብዙ ናይ ሕጋው ቦታ ለሆነ كل ነገር ይነግረኩም የ ሕዚ እዚ ሒዘ ይልመጽለኹ ሁሉ ሕጋው እዩ ምንም በስጭቱ ወላ ገለዶ ለድሕር ጽባሕዶ በዚ ዓመታዶ ውዕልና 10 ምናምን ዝባሃል የለ አብልኹም ኮይንኩም ስምኩም ተዝሩ ላባዓልኩም መጀመሪያ ውዕልኩም አስርኩም እንደገና ደማ ቀሽኩም ተኻፍለኩም እንደገና ስምኩም ተዝሩ ማለት እዩ ስሙ አምዛር ደማ አቢራ ኮይንኩም ተዝሩ ስለዚህ እንታይ ኩለኩም ለሊያ ናይላቂ እዚ ይመስል እስካብ ክልተነጥ ሸውዓተ ኢሎም ነው ማለት እዩ መንደርኩም ትትሪዎ ለኩም በጣም ይደስል ረይዎ እዚ እዩ መንደር ማለት እዩ እዛ ቦታ እዚኣ ድማ አውዝ እያ ትሽወጥላ ረይዎ በጣም ይደስል ስለዚህ ከየምልጠልኩም حواتي ማዕሪ አነ ለአኻትም ልጠቅም በይ ለአኻትም ለኽፈ ሁሉ ጊዜ አየም ጸልኩም ማለት እዩ እንደገና ለአድሃ ነኸድ አድሃ ደግሞ እንታይ እዩ ማለት አድሓሲ ከተማ ድዩ ለወልኩምኒ መቀለ አድሓ ለይፈልጥ ሰብ የለ ይብስሩ መቀለ አድሓሲ ያው ማእኸል ከተማ አድሓ ማለት አድሓ እዩ ማእኸል ከተማ እዩ ዘሎ ስለዚህ አውን አለው ማለት እዩ አንጎል እያ አንጎል ናይ ስራሕ ቦታ እያ ሰውን እንደ ይብሉ ዋለው ክልተ ና 140 ካሪያ 140 ካሪ እንደውል ዋለው መስልኩም ባዶ መሬትያ እሳኻ አንጎሎ ስለልሆነት ናይ ጽርጋ ስለዝሆነት እስካ 3.5 ይብሉ ዋለው ማለት እዩ ስለዚህ ታአኩለኩም ደሊ ረይዎ ካብዝና ላጪ ናይ ስራሕ ቦታና ናይ አድሓሲ ሞን ይخبር 140 ካሪ ክልተን ሓደ ዓይነት የን 140 ካሪ እየ ስለዚህ ቦታ አይዙ ስነይለኩም ሁሉ ነገር እና አድሓ ደማ እስካ 3.5 ይወለው ማለት ይሕዋተይ ማዕረይ ያው አመቀለ ንሽተን خبر ልበለ እዩ ምክንያቱ
تدريخا أكاريخا تولعيخا لحنت جزا كندي هم تكرر لما قلا رأي وفلت ومالتو لحنت جزا لحنت بقى لحدر إسها لتقمت لحدر إسها وكان تقمت سي معرشوا منتشح شو عتشحيين أخواتنا الخف اللي هو مالتو ولا حيزخا أي متشي أكتر ما بقى كتكارت خوين خا أفكر إن برسوا خا كل جزية تفرطوا وياكم تنكتي حسابيو أنا اندحر حالكم المالدة اندحر حالكم خوينو قرشي أما قال مجزع المسر أي جنيه عد حيكون 10 شمنت يكون 10 شوعات يكون كل مقاله كراب كرات حنصيصه سلازي كرايكم اكاريكم ناي ورحي اسفيزا ناي غزاكم كتشوفونو تخولو امقليو امقله تغزيخا عوتي حواتي معاري مخنياتو غزا صحيحه 3 غزاليو 4 غزاليو 10 حسي حنت غزا مسالع لبعلخا بيانس حنت كشني غيرخا اخرت مستعينا اتول ترفه غزا خير تكاري خيط بلعي على حدا جزا معرش وعدت شو منتشح سكا 10 شح ناي سرح بوتات خوين دما لورحي سكا 25 شح يلكارلو ابزح الساعات مالتو طيو مالتي اب كتما مقله كنتي حمل كارلو مالتو اب خالي ما دحن نشتن رخص لبليو اما قلقي كابل كونه اب تግራይ نيويورك ተባሃለ ክራይ ገዛ ኣብ መቀለ ይخبر بጣعم ይخبر مالتو ናይ ስራሕ ቦታ بسرو ኣየዋጽናይ ኢሎም ልጎድፍዎለው ስለዚ እስካብ 2.7 እስካብ 2.8 እምخ ናይ ስራሕ ቦታ ተተገኒስ بጣعم ይቆንጆ ቅኒር خاص ኣይርከብ ኢል ማል ደልየ ኣብ ከብራሃረርኩም ደልየ በሕዋቴ ማዕሪ ክንዲዚ መሃለና ቅርሽማ ባዓለይ ወን መቅረህዎ ባዓለይ ወን መገዛህዎ ስለዚህ እንታይ ይከለኩም ደልየ ከየም ልጠልኹም ማለትዩ ከላይ ነገር ደሞ ኣብ ኣድሓውን ኣሎ ሓደ ቦታ ማለት ሰለስተ ቦታ ኣይሕዘልኩም መጽለኹ ዝሓንቲ 140 ካሪ እንደይለኩም 3.5 ኢሎም ዋንየው ዝሓንቲ ደሞ 140 ካሪ አንጎሎ ዘይኮነት ማለትዩ አንጎሎ ይኮነቲ በቃ ልሞን ወርያኹም አካሪኩም ልትወልዑ እንደይሎም ዋንየው እስካብ 3 ነጥብ ማለትዩ እስካብ 3 ነጥብ ኢሎም ዋንየው ኣብ ኣድሓ እንግዲህ ትፈልጡ ወይኩም ማዕከል ከተማ መቀለ እዩ ان حواتي معاري انا ارهاره هبيله كل غزي سللمصلكم لوزي نبار حستو تخونو نبار حستو كارتالي ول تخون دمو كارتالي ولو እንደገና ደሞ كارتالي ولو تخون خا አልቆንኩም ኮይንኩም ስሙም ስለል ተحلفو بالبلص اجين كافتناتي لبلص سلكي نايزو بعال شواطي ገዛ ከሐድጎልኩም የጽርገ ስልክ ማለትዩ ደውልኩም በደም ቢገርኩም ከተዳውወት ሆልኩም ረይ ዋዛላጪ እዚ አያ እዛ ቦታ ኻ እዚ አያ ተሽወት ተባይላኛ እስካብ 2.7 ተልዋለው እዛ ቦታ እዚ አያ ማለቱ ስለዚ በዓልኩም ተኸራኽሩም ከተውርዱ ትኽእልይኩም አነ ስለዚ ሕዋተይ ማዓሪ አነ ሓበሬታ ንጹር ስለለምጸልኩም ንስኻቱም በዓልኩም ኮይድኩም ቤተሰብኩም ሒዝኩም ክትከራኸሩ ክትዋዳዱ ትኽእልይኩም ናይ ሎማዓንቲ ቪድዮና እዚኣ ትመስል ነራ በኻሊ ቪድዮ እስካዕካል መጽእ ሰናይ ደቂ ዓበይቲ ዋየ ፎቶኩም ወትሆንኩም ድማ ሼር ላይክ ኣይትሕመቁ ማለትዩ ባይ ባይ ሰናይ ምሸት